صاحب جون وڏيون مهربانيون جو انعام جي نوازش ڪئي آهي. ستون مقابلو صاحب دين ڀيو صاحب هر سال ايندو آهي. صاحب دين ڀيو صاحب هن سال نه پر ست ايندڙ آهي. وري ڪوڪي ڏيو نه. واه ري واه ڏاڏا راشد سجاد ها پٺاڻ پٺاڻ سڀاڻي وڃي پيو امريندر راڄ هينئر ئي هن. اڙي مزو ٺڪاء ٿو گهمي پيو. واه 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 اڙي پٺاڻ واه ري پٺاڻ واه واه ري پٺاڻ واه جهڙو پاڻ کڻيو وڃي ڪڇ تي. واه ري لالا واه لڳي تاڙي لڳي تاڙي لالا اچي شاباش هجي اچي نئين به هجي. پائيدار هاڻ مقابلو ٿيو شهباز ۽ لالا غلام شيخ. پهريان پتا پٺاڻ نعيم شيدي. شهريار شاهه صاحب اٿي به انعام ڏنو لالي کي لڳي تاڙي شهريار صاحب لا. نانا ٿيٻو ۽ اسان جو پيارو ڀاء آهي اسد علي ڀنجو، خير محمد ملاح. واه ملاح واه ملاح ماري ويو. فقير ولي محمد صاحب جن باقاعدي درگاهه تي هينئر به اسان وٽ موجود آهن. سائين فقير ولي محمد نوح پوٽو. سائين جنيد سائين ۽ مهرباني سائين فقير ولي فقير ولي محمد نوح پوٽي صاحب جي جن مون کي سنڌ جي سڪاء لاء لونگيء جو تحفو ڏنو ۽ وڏي مهرباني سائين فقير ولي محمد نوح پوٽو ۽ لالا اسان جو پيارو ڀاء آهي لالا اظهر حسين نوح پوٽو. ادب جا پهلوان شر شر ۽ ملا دوشرو فيروز ملا تنوير ملا. واه واه آهي ممتاز جڏهن آء ته وڏو ڏاڍي ڪري آشر آشر جو واه ڏنا واه واه ملا واه ملا ماري ويو پنهنجو پاڻ فقير سائين مل هڪڙو نه ڏيو. ماڻهو سڀن سهڻا، پکي سڀن منجهه، ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بو ٻار جي. جيئن ته ڪافي تمام بهترين هڪڙو وڏو اعزاز آهي ۽ شيريار شر صاحب جي هٿان اسان جو بهترين سنڌ جو نئون سر ۽ هينئر ته قلندر شهباز جي جيڪا باڊي چونڊي وئي.